السلام عليكم. الدرس ديال اليوم لو فيرب، الفعل في اللغة الفرنسية. تنقسم الأفعال الفرنسية إلى 3 أقسام، يعني عندنا 3 كاتيجوري. عندنا أفعال المجموعة الأولى on l'appelle تنسميوها les verbes du premier groupe. les verbes du premier groupe. les verbes du premier groupe يعني أفعال المجموعة الأولى ديما تيساليو لينا ب ER، تكون على fin عندهم ER. كذلك les verbes du premier groupe تنسميوهم les verbes réguliers، يعني تيخضعوا القاعدة وحدة. يعني une fois إلا حفظتي غير verbe واحد وحفظتي القاعدة ديالو ممكن تطبقها على كاع les verbes du premier groupe. ناخدو دابا تعريف ديال les verbes du premier groupe، يعني المجموعة الأولى. بالنسبة les verbes du premier groupe وهي الأفعال السالمة أو القياسية، زعما les verbes réguliers يعني تخضعوا لنفس القاعدة، والتي تخضع لنفس القاعدة، أو تنتظم، والتي تنتظم وتخضع لنفس القاعدة عند تصريفها. يعني هنايا les verbes réguliers هما الأفعال السالمة أو القياسية اللي عندهم نفس القاعدة عند تصريفها. تنتهي الأفعال السالمة بالمقطع الصوتي ER. بالنسبة les verbes du premier groupe تساليو لينا ER على حالتها الأصلية، يعني في الانفينيتيف. يعني بحال مثلا إلا قلت لكم مونجي عنده ER على fin، مونجي ER. الانفينيتيف تنقصدو به هنايا فعل غير مصرف، يعني فيرب في حالته الأصلية. ناخدو دي زيكزامبل. الانفينيتيف أي بدون تصريف. مثال على ذلك مونجي، مونجي كما تشوفوا معايا هنايا على fin ER، على fin ديال مونجي عندنا ER. دونك هنايا لو فيرب مونجي ينتمي إلى المجموعة الأولى، يعني لو بروميي جروب. باللغة العربية مونجي أكل. كذلك عندي هنايا جوي ER، جوي ER يعني لاعبة. كذلك مارشي ER مشى. يعني هاد لي فيرب كاملين الانفينيتيف يعني غير مصرفين. هذا هو الانفينيتيف، يعني الفعل في أصله، يعني كاع ما مصرف. هاد لي فيرب تنسميوهم لي فيرب ريغوليي، يعني أفعال قياسية تخضع لنفس القاعدة. يعني هنايا لي فيرب القياسية أو كذلك الأفعال السليمة أو القياسية ينتمون إلى المجموعة الأولى، يعني les verbes du premier groupe. كذلك عندي مثال آخر parler، parler يعني كذلك عنده ER في الآخر. une fois نلقى ER à la fin c'est un verbe du premier groupe، يعني directement غادي نعرف بأنه فعل من المجموعة الأولى. ناخذ un exemple. je mange une pomme، je mange une pomme يعني أنا أكل التفاحة. يعني هنا كما تشوفوا معايا لو فيرب سي مونجي، صرفته في الحاضر. je mange، tu manges، il mange، nous mangeons، vous mangez، il mange يعني لو بريزون. بالنسبة للانفينيتيف تنقول الانفينيتيف يعني فعل غير مصرف، بحال هنايا مونجي، مونجي غير مصرف. في الجملة قلت جيدي جو مونج، أنا أكل، جو مونج أنا أكل. يعني هنايا صرفت الفعل بإضافة الضمير برونون جو.
Un autre exemple, ناخدو مثال آخر. Tu parles doucement. Tu parles doucement. يعني هنايا لو فيرب الأصلي يعني الفعل في الانفينيتيف هو parler. parler هنايا صرفتو في tu. المصدر ديال الفعل هو parler الانفينيتيف. هنايا في الجملة صرفتو في لو برونون بيرسونيل tu. يعني ديجا درت لكم درس على لي برونون بيرسونيل سوجي، نخلي لكم الرابط أسفل الفيديو. أنت تتكلم بهدوء. كذلك كاين واحد الاستثناء، يعني هنايا لو فيرب aller c'est-à-dire ذهب. aller ذهب واخا عنده er على fin إلا أنه ينتمي إلى المجموعة الثالثة. يعني لو troisième groupe هذا استثناء واحد فقط. aller فهو ينتمي إلى المجموعة الثالثة لو troisième groupe. هذا الفعل من المجموعة الثالثة وليس من الأولى بالرغم من انتهائه ب ER. يعني وخا أنه ينتهي ب ER إلا أنه ينتمي إلى المجموعة الثالثة. ما يقارب 90% من الأفعال الفرنسية ينضوي أو تنضوي يعني تنتمي إلى المجموعة الأولى. يعني 90% ديال الأفعال كلها تنتمي إلى المجموعة الأولى le premier groupe. خلاصة le verbe est le mot le plus important de la phrase. يعني الفعل هو الكلمة الأساسية في الجملة. il exprime une action ou un état. يعني حركة أو حالة. مثال le garçon nage il est heureux. الطفل يسبح إنه سعيد. هنايا le verbe d'action c'est nager. يعني يسبح يقوم بحركة. c'est un verbe d'action. il est heureux EST c'est le verbe être. le verbe être il exprime un état. يعني تعبر على الحالة ديال الشخص. le verbe d'action indique ce que fait la personne l'animal ou la chose. يعني فعل الحركة يشير إلى ما يفعله الشخص أو الحيوان أو كذلك الشيء. le garçon nage le poisson nage le radeau flotte. يعني هنايا le verbe d'action مثال le garçon nage يعني يسبح. le poisson nage كذلك السمك يسبح. le radeau flotte كذلك هنايا يطفو. le radeau يعني الرمج يعني مجموعة من الأخشاب الصغيرة. le verbe d'état indique l'état de la personne de l'animal ou la chose. يعني فعل الحالة يشير إلى حالة الإنسان أو الحيوان أو كذلك الشيء. il est heureux إنه سعيد. il est gracieux il est stable. gracieux أنيق. il est stable مستقر. يعني الأفعال نوعان. verbe d'état يعني تعبر عن حالة الإنسان. le verbe d'état يعبر عن حالة الإنسان أو الحيوان أو الشيء. كذلك ما تبقى ce sont des verbes d'action يعني أفعال حركة. nager مثلا nager يسبح. manger يلعب. jouer parler يتكلم. لاحظوا معايا دابا لي تيرمينيزون ديال لو بروميير جروب. بالنسبة لو بروميير جروب عندنا او اس او ان اس او زد او ان تي يعني هنايا مثال لو فيرب ايمي يحب. عندنا في الاخر ار تنمسحو ار تنحيدو ار وتنضيفو لي تيرمينيزون. يعني جو جيم زدت او ثانية ES, il aime eux, elle aime eux, nous aimons ONS, vous aimez EZ, il aime ENT, elle aime ENT. يعني هنايا تنحذفو ديما ER اللي بالخضر باللون الأخضر الفوق تنحذفوها وتنضيفو لي تيرمينيزون. لي تيرمينيزون هما اللي باللون الأخضر E, ES, E, ONS, EZ, ENT ENT. يعني هاد القاعدة ديال لو بروميير جروب. لو بروميير جروب في الحاضر au présent. le verbe aimer ici c'est au présent في الحاضر. j'aime tu aimes il aime elle aime nous aimons vous aimez il aime elle aime.
في الدرس القادم إن شاء الله غنشوفو les verbes du deuxième groupe et les verbes du troisième groupe. شكرا لكم وإلى اللقاء.